آدھے دوہے کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے امی کمبل کا مگاوا زینب بنت جحش رضی اللہ عنہ ودارو انی نبی صلی اللہ علیہ وسلم سیہی وڈا گن و حالوگا ادوہے گا وڈا گا تم فہوگا حدیث کرے ویے لا الہ الا اللہ ویل للعرب من شر قد اقترب اللہ سبحانہ وتعالی فیہ و حق گوئے گن علکو میں ویوے الہ کنوئے عربی نن حدا کوٹے بیامی ہونا گاوے فاوا نبا کمکم فتح اليوم من ردم یعجوج و مأجوج مثل هذه میاد ونی یعجوج ادی مأجوج باگاگ میہن بند کرو مٹکا رینی فاوا فارن میہا تن ہڑوئی فے ہن حدیث کرو مفوگ اکلے گ فارنو گے بڑو آئنگی یا ادی شہادن انگلین بولن ہدے مفوگا اگو تن اشارہ کروی اے فدا منورک تن اے فارن ہڑوئی فاوا کن اکلے گ فارنو ونی بیان کرو وفا ہن زینب بنت جحش رضی اللہ عنہ می ودالو ونی یا رسول اللہ انہلک وفینا الصالحون اے اللہ کے رسول آئے ہرمن ہلاک وان ہے ہرمن کے تیرے گا صالح تبی کم گا وس ہرمن تیرے گا نماز کو رو دہیفا ادی زکات دے ایمی ہے گیا ملے نفس آگے ہیں کہ ہے عمل تا کرا میہن تبی کم گا ویس ہلاک وان ہے اللہ سبحانہ وتعالی گا عذاب انگفا دبائے کن ایس دان ہے آدھے نبی صلی اللہ علیہ وسلم حدیث کروانی نعم اذا کثر الخبث آدھے ہے نبائے کن کن گنا ویج کم گا وانم اے عذاب انانے نبائے کن کما ادھے کڑا واہگ دکا نبیہ کنکن نحی قرآن میں نتیج کم گا وانما مجتمو گا فساد تکا فاہش کنکن فتری گن دائر گا اکا ما بہے گو تو میستکنن اندار دی اکا مو نبیہ کن بیان کو اے منکرات تکن نحی قرآن میں نتیج کم گا وانما اللہ سبحان و تعالی گا عذاب انانے امیل نفس آگے ہیو لفا صالح عمل قرآن میں کتم بیاورتی بکم گا بیس آدھ میہا حساب انگلگن میں دننن بجھے منکرات نحی قرآن کی اے اکا مو گے سبب مجتمو گا آمو ویگن وا عذابیں آمون سلام بوانے کمککن اکلانگے عذاب مجتمع کن ناس می اننا ایم بڑو اس سبب وی مجتمع گا ہنگا نبا کنکن نحی قرآن بیکو تیبے تیبوں آدھ اللہ سبحانہ وتعالی وحی قرآن وافوانی وما کان ربک لیہلک القرآ بظلم و اہلها مصلحون رتو گے اہل ویرن اسلاحا مسکے قرآن ہندگا اے مجتمع گا ہنگا منکراتا نحی کن اکن کن ہٹو مسکے قرآن ہندگا اے رتن حلاک قرآن ما کلیگ فانوگے ویری رسکلانگ ارادہ نکرو وے آدھے ہنکا مو علگون میں نے اگن دنی علگون میں گے مجتمع گا ہنگا اکی اکی نبا کن کن نحی قرآن با جہے کن اے ویس حالگا اے نبا کن کن مگے واہا کن انزار دنو مکی ای مجتمع گلن ہرکا میں نو کن آدھ میاد والگون میں گے تیرے گا کورے ایکی ایکی منکراتن نہی کرن ای کشک گے گتو گا ہدی گن دارو والگون میں دن جے ایکن ایگو تک کورے ویجے کم گا وانما نبیا کم گے اہل ورین اے نبیا کن تک کرمم ایکوری نبیا کم کے بنن ای جریم ایکن ہدی جے کم گا وانما ایکن ویگن دانی نبیا کم گا اہل ورین دے وے ہیور ایک کم گا نبیا کن تتا مجتمع گا فتر من علی گن دا بار ایک کم گا آدھ اے مسلحوں گے اے اسلاح مسک کے کرا میہوں گے اڑو تن ہٹا لیوں ویگن دانی اے مجتمع کن اللہ سبحانہ وتعالی گے آم گنوا کوفائن اومن ہلوویگن دا وربڈو دورکمگا ادی کیتو منکرات منا کرمکی ای نفرت اوفدون کمگا صفا کوروی منکرات منا کون ای کنکم مجتمع سلام کرمٹکا مسک کرامی ہونگے دلوگا تالو ایلوی ای فدا بیکن اوگو با دیوے کمگا وانما ایکم ویگن دانی منکرات کن ہلووا لیو دورکمگا اسلام دین ای دکول فکر تاوگے واہکا میستکون بیان کون ندوے کمگا وانما ای فدا فکر تاوگا امرئیتون جہی ادی ابا می ہونگے دنیا اخرہ برباد وگن دان فدا کما کان اکم وگن دان کان الگون مگے ترن کم می میہ کو اس میادو تننن بجہ ادے ہا حساب اللہ سبحانہ و تعالی گے کوفا ان فدا بے کان ان نیر گا اے کوفا گے سبب ہلاک وگن دانی ہما اے کنینو اے منکر ات کان ارا گے میہ وے کن جنو ادے کم بیان کر و من اللہ سبحانہ و تعالی وحی کر و فونی واتقوا فتنۃ لا تصيبن الذين ظلموا منکم خاصہ واعلموا ان اللہ شدید العقاب ادھ تیبا می ہونا کرمتی ودانے عذاب کا بیروتی و رکا تیری واشے اہنی اے عذاب انانی تیبا می ہونگے تیرین انی آوری وا می ہونن اکن نونے ادھ ہما کشورن اللہ سبحانہ و تعالی گے عقوبہ گدفد وگن واکن تیبا می ہون دناشے